بدل نام ءِ اولی بہر جندی بدل نام، پرسنل پروناؤن۔ ہما پروناؤن، ہما نام بدل، بدل نام کہ آ مردمانی نامانی جاہ ءَ کارمرز بنت۔ ہما نام کہ مردمانی نام جاہ ءَ کارمرز بنت، آیاں جندی بدل نام گوشاں۔ جندی بدل نام پدا سہ بہرانی توکا بہر کتگ انت۔ گوشوک، اشکنوک، ناساڑی۔ گوشوک ءَ فرسٹ پرسن پروناؤن گوشاں انگلش تہا، اشکنوک ءَ سیکنڈ پرسن پروناؤن گوشاں، او تھرڈ پرسن پروناؤن ناساڑی ءَ را گوشاں تھرڈ پرسن پروناؤن۔ جندی بدل نام سہ بہرانی توکا پدا بہر کتگ انت، گوشوک، اشکنوک، ناساڑی۔ First person pronoun, second person pronoun, third person pronoun. First person pronoun یا اشکنوک ہما بدل نام ءَ کہ آیاں گپ کنوک پہ وتا استعمال بکنت۔ گپ کنوک، من اسکول ءَ روگاں، ما اسکول ءَ روگیں، اے مئیگیں، اے منیگیں۔ ہما لفظ کہ پہ وتا گپ کنوک استعمال کنت، آئی ءَ را ما گوشیں فرسٹ پرسن پروناؤن، اشکنوک۔ سیکنڈ پرسن پروناؤن، ہما پروناؤن، ہما ضمیر، ہما بدل نام کہ تو ہمائی ءَ گوں گپ کنگ ئے، تو ہمائی ءَ گوں مخاطب ئے، ہمائی واسطہ استعمال کنگ بنت۔ تو، شما، شمے، شمارا، you are a boy. Where are you going? You all come here. You, your, تو، شما، اے سیکنڈ پرسن پروناؤن گوشگ بنت۔ سیکنڈ پرسن پروناؤن اشکنوک بلوچی توکا۔ سیمی کستے ناساڑی، تھرڈ پرسن پروناؤن۔ دو کس وت ما وت گپ ایں، پہ سیمی ءَ پروناؤن استعمال کن۔ آ ادا نشتہ بہ بی شر، ادا موجود بہ بی شر، موجود مہ بی شر۔ ما گوشاں اسلم ءَ گوانک کن، اسلم جاگہ ما یکے گوشاں آئی ءَ گوانک کن، آ کجیں، اشاں گوانک کن، اشاں بگوش، آ کیاں۔ بلوچی توکا ہما آ، آیاں، آئی ءَ، اشاں، اش، انچیں لفظ کہ دو کس وت ما وت گپا بی، پہ سیمی آیاں کارمرز بکن۔ آئی ءَ ما تھرڈ پرسن پروناؤن گوشیں۔ فرسٹ پرسن پروناؤن پہ جندا کارمرز بکنت۔ سیکنڈ پرسن پروناؤن پہ ہمائی ءَ گوں مخاطب ئے، ہمائی واسطہ کارمرز باں۔ تھرڈ پرسن پروناؤن ہمائی ءَ کہ تو دو کس وت ما وت کنتے پہ سیمی گا کارمرز کنتے، آیاں ما گوشیں ناساڑی پروناؤن، تھرڈ پرسن پروناؤن۔ جندی بدل نام، ہما بدل نام کہ پہ مردمانی نام جاہ استعمال بنت، آئی سہ بہر انت، گوشوک، اشکنوک، ناساڑی، first person pronoun, second person pronoun, third person pronoun. من، مارا، منا، ما، فرسٹ پرسن گپ کنوک پہ وتا استعمال کنتے، تو، شما، شمارا، ہمائی گپ کنگ پہ ہمائی استعمال با، آ، آیاں، آئی، اشاں، اش، ہمائی ءَ کسے دو کس وت وت گپیں پہ سیمی کسا، پہ دگہ کسی ءَ، پہ سیمی کس، پہ دگہ کسی ءَ استعمال با، آیاں را ما ناساڑی بدل نام گوشن۔ بدل نام ءِ دومی بہر ہستیں نسبی بدل نام، پزیسیو پروناؤن۔ ہما بدل نام کہ چیزے ملکیت بئیگا ظاہر کنتے۔ انچو کہ اے پین منیگیں، لفظ منیگ، من وتی نام ءَ نہ گوشاں، من گوشاں منیگیں۔ اے کاپی تئیگیں، تئی نام ءَ نہ گراں، تئی جاگہ گوشاں تئیگ۔ تئیگ ہما لفظ کہ تئی ملکیت ءَ ظاہر کنیں، تئی پزیز ءَ، تئی اونرشپ ءَ ظاہر کنیں۔ شمیگ، اے لوگ شمیگیں۔ اے آئی ءِ پین ایں، اے اشی ءِ پین ایں، اے تئی پین ایں، اے شمے پین ایں، شمے نام کئے، شما چے کنگ ئے؟ مطلب، ہما کہ لفظ کہ اونرشپ ءَ ظاہر کنتے، چیزے پزیز ءَ ظاہر کنتے، پزیسیو پروناؤن گوشنتی۔ This pen is mine, اے منی پین ایں۔ This is your book, اے تئی پین ایں۔ This book is yours, اے کتاب شمیگ ایں۔ This is his pen, اے اشی پین ایں۔ This is hers pen, اے آئی ءِ پین ایں۔ This is their class, اے آیانی کلاس ایں۔ ہما چیز کہ چیزے ملکیت ءَ ظاہر بکن، آئی ءَ ما نسبی بدل نام، پزیسیو پروناؤن گوشیں۔ ہما بدل نام کہ پہ جست کنگ ءَ کارمرز بیت، آئی ءَ جستی بدل نام گوشاں۔ انگلش تہا انٹروگیٹو پروناؤن۔ انچو کہ who is she? Where are you going? What is your name? بلوچی توکا تو کئے؟ کجا؟ کئی؟ کئی؟ چے؟ چیا؟ تو کجا روگے؟ تو چے کنگے؟ اے کئیگیں؟ اے کجیں؟ کجام کتاب تئیگیں؟ ہما لفظ کہ پہ جست ءَ استعمال باں۔ ہما بدل نام کہ پہ جست ءَ استعمال باں، تو کئے؟ تئی پین کجام ایں، اے کئی کتاب ایں، اے کتاب کئیگاں، تو چے کنگ ئے، تو چیا روگ ئے، تو چے گوشگ ئے، ہما بدل نام کہ پہ جست ءَ کارمرز بیت، آئی ءَ جستی بدل نام گوشاں۔ انگلش توکا who is she, where are you going, what is your name، انچیں لفظ کہ پہ جست ءَ کارمرز بنت، آیاں جستی بدل نام گوشاں۔ اشارتی بدل نام، ڈیمانسٹریٹو پروناؤن، ہما نام بدل کہ آ پہ اشارہ کنگ ءَ کارمرز بنت۔ انچو کہ بلوچی توکا اے، ایش، ایشی ءَ، آئی ءَ، ہمائی ءَ، ہمے، ہمیش۔ اے کتاب کئیگ ایں؟ ہمائی ءَ بیار، ایشی ءَ بیار۔ انچو انگلش توکا this is my book, these books are mine, those are your books, it is mine. Balochi توکا اے پین کئیگ ایں، آ پین کئیگ ءَ، آ چی ءَ، ایشی ءَ اینگو بیار، آئی ءَ آنگو بر، ہمائی ءَ بیار۔ نام ءَ نہ گرگیں، آئی جاگہ پہ لفظ استعمال کنگیں، اے، ایش، ایشی ءَ، آئی ءَ، ہمائی ءَ، ہمیش، ہمے۔ ہمے کئے؟ ہمے چی یے؟ مطلب ہما بدل نام پہ اشارہ کنگ ءَ استعمال باں، آیاں ما ڈیمانسٹریٹو پروناؤن گوشیں، بلوچی توکا آیاں گوشاں اشارتی بدل نام۔ بدل نام ءِ پنچمی بہر استیں ہمگرنچی بدل نام۔ ہمگرنچی بدل نام مارا اے سرپدی دنت کہ یک نامگالے آئی ذکر ہم چد ءُ پیش کنگ بیتا۔ مثلاً کہ اے ہما جنکیں کہ ایشی ءَ فرسٹ پوزیشن زرتا۔ اے ہما پینیں کہ من گار کتا۔ اے ہما مردمیں کہ منا حال داتگی۔ مطلب ایش کہ ہما مردم، ایشی مطلب ایش، اے بیگیں کہ ایشی ذکر آلریڈی بیتا بہ بی، ایشی ذکر کسی ءَ کتا بہ بی۔ انچوش کہ انگلش تہا ہستے، ہمگرنچی بدل نام، ریلیٹیو پروناؤن، ہما بدل نام کہ سرپدی بدنت کہ بدل نام ءِ ذکر چد ءُ پیش ہم بیتا یا آلریڈی آئی ءَ چہ ما کمو باز واقفیت ما دارگیں۔ آئی ءَ چہ ما آلریڈی کمو باز واقفیت دارگیں۔ بلے بچار انگلش توکا کہ she is the girl who took prize۔ اے ہما جنکیں کہ آئی ءَ انعام حاصل کرتا۔ He is the boy who was absent today۔ اے ہما بچکیں کہ مرچی غیر حاضر بوتا۔ This is the pen which I found۔ اے ہما پین کہ من دیستا یا من ملتا۔ These are the books that stolen by him۔ اے ہما کتاباں کہ ایشی ءَ دزی کرتگاں۔ مطلب، ریلیٹیو پروناؤن، ہمگرنچی بدل نام، ہمائیں کہ ادا اے دو جملہ یا دو گپاں بھی وت ما وت ہمگرنچ کنگے، دو ذکراں وت ما وت ہمگرنچ کنگے۔ ما ادا بچار ہو، ہو ءِ تعلق اشی گومیں، ہو ءِ تعلق ہی گومیں۔ اے ہما بچکے، اے ہمائے تعلق پدا بچک گومیں۔ اشی ءَ چہ مطلب اے ظاہر بیگیں کہ بچکے ما آلریڈی ذکر کتا بہ be. He is the man who stolen my pen. She is the girl who took first prize. Who، ایلے جستی گالرد توکا بھی کایاں ہو و وچ، بلے آوداں کہ استیں جستی، سوری، ہو جستی بدل نام توکا ہم کایاں، بلے آوداں جملہ ساری ءَ لگاں، جملہ بندات ءَ لگاں۔ ادا جملہ بچا، گالرد بچا آئے گا۔ اے ہما جنکیں کہ پین ملتگی، اے ہما بچکیں کہ کتابے رستگی، اے ہما مردمیں کہ منا حال داتگی، بلوچی توکا اے ہما۔ ایشاں ما چے گوشت کنیں؟ ہمگرنچی بدل نام۔ انگلش توکا ہو، وچ، دیٹ۔ ایشاں ما ہمگرنچی بدل نام گوشیں۔ بدل نام ءِ یک بہرے پشانی بدل نام، یعنی ریفلیکٹیو پروناؤن۔ ہما بدل نام کہ کار کنوک ءِ جند ءِ نیما واتر بکن یا گوں کار کنوک ءَ سیادی ظاہر بکن۔ انچو کہ انگلش تہا I do my work myself، من وتی کار وت کتا، من وت۔ مائی سیلف، من وت۔ She does her work herself، آئی ءَ وتی کار وت کتا، آئی ءَ وت، من وت، آئی ءَ وت۔ We did our work ourselves، ما وتی کار وت کتا، ما وت۔ Ourselves, herself, ourselves. They did their work themselves، آیاں وتی کار وت کتا۔ ایلیں لفظاں ما پشانی بدل نام گوشیں۔ من وت لوگا شتگاں، من وت ترا گوشتا، ایشیا وت منا حال داتا، ایشیا وت اے خط لکھتا، شما وت وتی چماں گوں دیتا، شما وت منا گوشتا، شما وت، تو وت، تو وت من حال داتا، تو وت اے خط نہ لکھتا، تو وت وتی ہوم ورک نہ کتگا، مطلب من وت، تو وت، وتی نام نہ گرگا، من وت، تو وت، ایشیا وت، آئیا وت۔ My self, her self, it self, them self, our self, ایلیں لفظاں ما ریفلیکسیو پروناؤن کشانی بدل نام گوشن۔ ہما بدل نام کہ کار کنوک جند نیما واتر بکن یا کار کنوکاں گوں سیادی بکن، وتی واسطہ یا کار کنوکاں گوں ظاہر بکن۔ انچو I do my work myself, she does her work herself, we did our work ourselves, they did their work themselves.